آواز تمام حاضرین سے گزارش ہے کہ سارے مل بیٹھ کے آگے آ جائیں تاکہ اس بزم کا باقاعدہ آغاز کیا جا سکے، اور جو بندے نیچے کھڑے ہیں پورچ میں یا باہر روڈ پہ کھڑے ہیں وہ بھی آ جائیں پنڈال میں تاکہ اس جشن کا باقاعدہ آغاز کیا جا سکے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، لبیک یا حسین، یا سارت الحسین، یا سارت الحسین، یا سارت الحسین۔ اس سے پہلے کہ میں اس بزم کے پہلے بھائی ندیم بھائی کو دعوت دوں کہ وہ آکے حدیث قصہ کی تلاوت فرمائیں، ان کی آمد کے لیے ایک شعر ہے کہ دیار عشق و محبت کا بادشاہ ہے حسین، دیار عشق و محبت کا بادشاہ ہے حسین، مسیح و خضر کی منزل ہے رہنما ہے حسین، اور قلندروں کی نگاہوں میں کبریا ہے حسین، قسم بعظمت یزدان بہت بڑا ہے حسین، قسم بعظمت یزدان بہت بڑا ہے حسین۔ تو اب میں اس بزم کے پہلے بھائی ندیم بھائی کو دعوت دوں گا کہ وہ آئیں اور حدیث قصہ کی تلاوت فرمائیں، ملک ندیم اقبال صاحب۔ ان کی آمد کے لیے اپنے اپنے دعاؤں کی قبولیت کے لیے بار محمد و آل محمد صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عن جابر بن عبداللہ الانصاری عن فاطمة الزہراء علیہ السلام بنت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ قال سمعت فاطمة انہا قالت دخل علی ابی رسول اللہ فی بعض الایام فقال السلام علیک یا فاطمة فقلت علیک السلام قال انی اجد فی بدنی ضعفا فقلت له اعیذک باللہ یا اباته من الضعف فقال یا فاطمة ایتینی بالکساء الجمانی فغطینی به فآتیته بالکساء الجمانی فغطیته به وسرت انظر علیہ وَإِذَا وَجْهُ يَطْلَعُ قَالَهُ كَأَنَّهُ الْبَدْرُ فِي لَيْلَةِ التَّمَامِ وَكَمَالِهِ فَمَا كَانَتْ إِلَّا سَاعَةً وَإِذَا بِوَلْدِ الْحَسَنِ قَدْ أَقْبَلَ وَقَالَ السَّلَامُ عَلَيْكَ يَا أُمَّهُ فَقُلْتُ وَعَلَيْكَ السَّلَامُ يَا قُرَّةَ عَيْنِي وَثَمْرَةَ فُؤَادِي فقال یا اماہ انی اشم عندک رائحة طیبات کأنہا رائحة جد رسول اللہ فقلت نعم ان جدک تحت الکساء فاقبل الحسن نحو الکساء وقال السلام علیک یا جدہ یا رسول اللہ اتاذن لی ان ادخل معاک تحت الکساء قال وعلیک السلام یا ولدی ویا صاحب حوزی قد اذنت لکا فدخل معاہ تحت الکساء فما كانت الا ساعة وإذا بولد الحسین قد اقبل وقال السلام علیک یا اماہ فقلت وعلیک السلام یا ولدی وَيَا قُرَّةَ عَيْنِي وَثَمْرَةَ فُؤَادِي فقال لي يا أمه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جد رسول الله
فقلت نعم إن جدك وأخاك تحت الكساء. فدان الحسين نحو الكساء وقال السلام عليك يا جداه، السلام عليك يا من اختاره الله. أتأذن لي أن أدخل معكم تحت الكساء؟ فقال وعليك السلام يا ولدي ويا شافي أمتي، قد أذنت لك. فدخل معهم تحت الكساء. فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب وقال السلام عليك يا بنت رسول الله. فقلت وعليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين. فقال يا فاطمة إني أشم عندك رائحة طيبة كأن رائحة أخي وابن أمي أني رسول الله. فقلت نعم ها هو مع ولديك تحت الكساء. فأقبل علي نحو الكساء وقال السلام عليك يا رسول الله، أتأذن لي أن أكون معكم تحت الكساء؟ قال له وعليك السلام يا أخي ويا وسي وخليفتي وصاحب اللواء، قد أذنت لك. فدخل علي تحت الكساء ثم أتيت نحو الكساء وقلت السلام عليك يا أباته يا رسول الله، أنت أذن لي أن أكون معكم تحت الكساء؟ قال وعليك السلام يا بنتي ويا بزعتي، قد أذنت لك. فدخلت تحت الكساء. فلما اكتملنا جميعا تحت الكساء أخذ أبي رسول الله بطرف الكساء وأومى بيده اليمنى إلى السماء وقال اللهم إن هؤلاء أهل بيتي وخاصتي وهامتي، لحمهم لحمي ودمهم دمي، يؤلمني ما يؤلمهم ويحزنني ما يحزنهم. أنا حربا لمن حرباهم وسلما لمن سلماهم وعدو لمن عاداهم ومحبا لمن أحبهم. إنهم مني وأنا منهم، فاجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم، وأذهب عنهم الرجس وطاهرهم تطهيرا. اللهم صل على محمد وآل محمد. فقال الله عز وجل يا ملائكتي ويا سكان سماواتي إني ما خلقت سما مبنية ولا أرضا مدهية ولا قمرا منيرا ولا شمسا مزية ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء. فقال الأمين جبريل يا ربي ومن تحت الكساء؟ فقال عز وجل هم أهل بيت النبوة ومعدن الرسالة، هم فاطمة وأبوها وبالها وبنوها. فقال جبريل يا ربي أتأذن لي أن أهبط إلى الأرض لأكون معهم سادسا؟ فقال الله نعم قد أذنت لك. فهبط الأمين جبريل وقال السلام عليك يا رسول الله العلي الأعلى، يقرأك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت السماء مبنية
ولا أرضا مدهية ولا قمرا منيرا ولا شمسا مزية ولا فلكا يدورا ولا بحرا يجري ولا فلكا يسري إلا لأجلكم ومحبتكم وقد أذن لي أن أدخل معكم فهل تأذن لي يا رسول الله؟ فقال رسول الله وعليك السلام يا أمين وحي الله إنه نعم قد أذنت لك. فدخل جبريل معنا تحت الكساء فقال لأبي إن الله قد أوحى عليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اللهم صل على محمد وآل محمد. فقال علي لأبي يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله. فقال النبي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع وشية ومحبين إلا ونزلت عليهم الرحمة وحفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا. فقال علي إذن والله فزنا وفاز شيعتنا ورب الكعبة. اللهم صل على محمد وآل محمد. فقال النبي ثانيا يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع ومن شيعة ومحبين فيهم مهموم وإلا وفرج الله همه. إلهي أمين. ولا مغموم إلا وكشف الله غمه. إلهي أمين. ولا طالب حاجة وإلا وقضى الله حاجته. إلهي أمين. فقال علي إذن والله فزنا وسعدنا وكذلك شيعتنا فازوا وسعدوا في الدنيا والآخرة ورب الكعبة. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. یا بار الہ اس حدیث کے ساتھ سواب اے جشن پاک جلا آغاز ہو رہا ہے اسنا سواب جلا لنگر نیاز ہے تمام پیتا گیا اسنا سواب توفتاً حجیتاً آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور انہوں آل پاک بالکل آقا حسین علیہ السلام بارگاہ پیش کرنے قبول و مقبول فرمایا. یا اللہ جی اس نے جتنے ممبران نے انہاں ساریاں نے توفیقات خیر اضافہ فرمایا. جڑے منتظمین میں یا اللہ جی انہوں نے عزت بخت اور عزت روزی اضافہ فرمایا. سارے معاونین نے خیر و برکت عطا فرما. یا اللہ جی ایسا سارا کی بہترین اور ایسے طریقے نالے جشن منانے نہیں توفیق عطا فرما. یا اللہ جی اس خوشی نے موقع پر یا اللہ جی ایسا ساریاں نے بالخصوص جتنے حاضرین محفل نے اور جڑے معاونین نے ساریاں نے یا اللہ جی جولیاں کی پریش ہو رہے خوشیاں میں بھر جائے اور پریشانیاں دکھ درد تکلیفاں مصیبتاں دور فرما. بیماریاں دور فرما. صحت و عافیت فرما. دنیا اور آخرت میں کامیابی عطا فرما. اور صالح کی محمد والے محمد نے حقیقی معرفت عطا فرما. انہوں نے حقیقی محبین شامل فرما برحمتک یا ارحم الراحمین. اللہم صلی علی محمد وآل محمد. محمد وآل محمد صلوات. سب سے پہلے آپ سب کو جس نے نواب کاملہ والا علمدار وفا عزت سے بہت بہت مبارک ہو. 4
4 مصروں سے اپنی نوکری کا آغاز کروں گا۔ عرض کیا ہے شعبان کا مہینہ بھی کیا پرکمال ہے، شعبان کا مہینہ بھی کیا پرکمال ہے، پھیلا ہوا خوشی کا ہر سمت جال ہے، پھیلا ہوا خوشی کا ہر سمت جال ہے، اور آئے حسین 3 کو عباس 4 کو، آئے حسین 3 کو عباس 4 کو، یہ پیروی کی ایک انوکھی مثال ہے۔ اب میں ملتمس ہوں منقبت خان فضل عباس سے کہ وہ اپنے مخصوص انداز میں ذکر اہل بیت کرے۔ وبر محمد و آل محمد صلوات۔